میگم به بینندگان رادیو زودی و به همه ناظرین که این لحظه ها ما رو در زودی ویدیو کانال ما در یوتیوب تماشا دارم. امروز چهارشنبه است 22 مای و از قرارگاه دفتر مرکزی رادیو زودی از پراگ برای شما درود میفرستم عزیزان. در اینجا ساعت رسا 7 است و طول چند دقیقه دیگر چون همیشه در خدمت شما خواهم بود و خبرهای تازه رو از تاجیکستان و جهان تقدیم میکنم. ولی نخست آغاز میکنیم از وضع باد و هوا. امروز در پراگ هوا بارونی بوده، گرمی در دوام روز 15 درجه رو تشکیل خواهد داد. در مسکو پایتخت روسیه هوا کم ابر و بباریش است و تا 25 درجه گرم می شود. در سن پترزبورگ نیز هوا ابری است اما در جریان روز تا 22 درجه گرم خواهد بود. در دوشنبه امروز هوای ابری پیشگویی شده است. انتظار می رود که روزانه حرارت سنج تا 31 درجه گرمی را نشان بدهد. شبانه احتمال دارد که باران ببارد. سازمان‌های فریدم ناو و هیوگان لوویلز مخرشان در واشنگتن میگویند در حادثه محبس وحدت شماری از محبوسان سیاسی نیز کشته شدند. این در حالی است که مقامات توجیک وجود محبوسان سیاسی در زندان‌های کشور را رد می‌کند. در اظهارات این حامیان حقوق بشر که روز 20 مای به نشر رسید گفته می‌شود که در این محبس شماری از محبوسان سیاسی از جمله اعضای حزب نهضت اسلامی و مخالف سیاسی زید سیدов نگهداری می‌شدند و در میان کشته شده‌ها ستور کریمов، سید قیوم‌الدین غازی و جان محمد بویف هستند. بر پایه اظهارات فریدم ناو و هیوگان لوویلز در این حادثه به جان زید سیدов نیز قصد شده اما او از سوی زندانیان حمایت دیده است. سازمان‌های فریدم ناو و هیوگان لوویلز به عنوان یک نهاد مشورتی بین‌المللی خواستار تحقیق کامل، شفاف و مستقلانه در مورد آشوب زندان وحدت شده است. طبق اطلاع رسمی در حادثه زندان وحدت که شب 19 مای رخ داد 29 زندانی و 3 زندانبان کشته شدند. مقامات توجیک میگویند که عاملان این بینظمی افرادی وابسته به گروه دولت اسلامی میباشند. معلومات دیگر در مورد این حادثه از منابع مستقل دسترس نیست. رئیس خدمات فدرالی امنیت روسیه گفت جمعیان گروه دولت اسلامی در شمال افغانستان و نزدیک به سرحد کشورهای آسیای مرکزی جمع شدند. الکساندر بورتنیکوف در این باره روز 21 مای در نشست رهبران نهادهای امنیتی کشورهای EDM در دوشنبه اظهار نظر کرد. تاجیکستان با افغانستان 1400 کیلومتر مرز دارد. الکساندر بورتنیکوف گفت که وی از انتقال تقریبا 5000 جنگجوی داعش به منطقه شمالی افغانستان نگران است. وی پیشنهاد کرد که نظارت مرزها سخت‌تر کرده شود، ولی کارشناسان امنیتی میگویند روسیه شماره ستیزجویان را بر زیاد نشان میدهد. به گفته آنها مسکو از یک سو میخواهد تبلیغات خود را از طالبان حق شمارد و از طرف دیگر به گفته آنها به حکومت‌های آسیای مرکزی نشان میدهد که برای حمایت از آنها کمک روسیه ضرور است. بنا به حساب نظامیان آمریکایی در افغانستان حدود 2000 جنگجوی داعش فعلا قرار دارند. امروز پارلمانت اوکراین با دعوت رئیس پارلمانت اندری پاروبین جلسه اضطراری برگزار میکند. روز 21 مای پرزیدنت تازه انتخاب شده این کشور ولادیمیر زلنسکی قراری پراکنده نمودن ورخوونی رادا و برگزاری انتخابات پیش از مهلت را در تاریخ 21 ایول صادر کرد. پرزیدنت زلنسکی میگوید او هدف دارد ورود تغییر علاوه به قانون انتخابات اوکراین را بحث کند. زلنسکی دعوت کرده است که پارلمانت آینده پورا بر اساس رویخط حزب‌ها انتخاب شود. به قول رهبر اوکراینی فعلا قسمی از نامزدها در حوزه‌های یک مانداتی انتخاب میشوند که سرچشمه فساد است. روز سه‌شنبه زلنسکی رئیس نویستاد کل نیروهای نظامی اوکراین را تعیین نموده، همچنین مشاوری حقوقیش اندری بهدان را رئیس دستگاه پرزیدنتی تعیین نمود. در دهه قره‌باغ ناحیه بادکند قرقیزستان میان ساکنان محلی و مرزبانان توجیک بحث لفظی رخ داد. در این باره مقامات قرقیزستان اطلاع دادند. بس بعد آن سر زد که افراد ناشناس در انبار را شکستند. بنا در 5 و 6 متری خط شرطی مرز در حدود تاجیکستان جایگیر است اما از آن انبار شهروندان قرقیزستان استفاده میکنند. اطلاع داد خدمات مرزبانی قرقیزستان. قرقیزستانی‌ها خواستند در را تعمیر کنند ولی مرزبانان تاجیکستان مانع شدند. مرزبانان قرقیزستان به جای حادثه حاضر شدند و با همتایان تاجیکستانیشان گفتگو کردند. در نهایت مرزبانان تاجیکستان اجازه دادند که در انبار تعمیر شود. آمده است در این خبر. همچنین مرزبانان همراه با مقامات محلی با ساکنان ملاقات و گفتگو کردند.
бонки миллӣ 4 омили болоравии қурб ва ҳамзамон камчини доллар дар Тоҷикистонро номбар кардааст. мақомот болоравии қурби доллар дар бозори ғайрирасмиро кори ҳанотон донистанд ва камчин шудани онро ба афзоиши воридоти молу тиҷорат ва бештар шудани хароҷоти буҷа рабт доданд. ҳафтаи гузашта қурби $100 амрикоӣ дар бозори ғайрирасмии асъор дар Тоҷикистон аз марзи 1000 сомонӣ гузашт ва ҳамзамон камчин шуд. баъзе аз корафтодаҳо ба радиозодӣ гуфтанд ки барои харидани $100 ё $200 аз соати 2 шаб дар нуқтаҳои табодули асъор номнавис мекунанд ва соатҳои тӯлонӣ интизор мемонанд. вале қурби расмии доллар ки бонки миллӣ муқаррар мекунад ҳанӯз бетағйир аст ва $100 ба 943 сомонӣ баробар мебошад. мақомоти бонки миллии Тоҷикистон рӯзи 21 май дар ҷавоб ба суоли радиозодӣ дар робита ба вазъи бозори арзи хориҷӣ гуфтанд бо истифода аз афзоиши талабот ва арзи нокофии хориҷӣ бархе афрод дар бозори ғайрирасмӣ ҳанотӣ мекунанд. ин вазъият боиси ба вуҷуд омадани фарқи зиёд миёни қурби расмӣ ва ғайрирасмӣ мегардад. дар идома бонки миллӣ гуфта созмонҳои қарзии дар Тоҷикистон ҳар рӯз $1.5 миллион ро ба фурӯш мегузоранд. вале боз ҳам таъкид мешавад ки талабот ба асъори хориҷӣ зиёд аст ва бонки миллӣ сабаби афзоиши онро ба 3 омил вобаста донистааст. бештар шудани воридот бар содирот, афзоиши фаъолияти тиҷоративу истеҳсолӣ дар фасли баҳор ва афзоиши хароҷоти буҷа барои сохтмони иншооти стратегиву пардохти қарзи давлатӣ. масъулони бонки миллӣ мегӯянд барои ҷилавгирӣ аз амалиёти ғайриконунӣ бо асъори хориҷӣ гурӯҳи иборат аз кормандони достонии кӯл ва бонки миллӣ амал мекунад. Тоҷикистон қаблан бо сиёсати озод ё либералияш дар бозори асъор маъруф буд ва дар сари ҳар қадам ҳатман ягон нуқтаи сарофӣ кор мекард. ҳоло иқтисоддонҳо ба он таъкид мекунанд ки сарофонро бояд ба бозори расмии мубодилаи асъор баргардонанд ва сиёсати либералиеро ки ҳукумати Тоҷикистон дар бозори асъор дошт барқарор бояд кунанд. аммо то он вақт ҳар рӯз даҳҳо нафар паси дари бонкҳои кишвар навбат мепоянд то доллар бихаранд. яке барои таҳсили фарзандону дигаре барои чархонидани тиҷорату зиндагии худ. 2 нафар аз захмиёни сӯхтори газ дар хиёбони Айнӣ, яке аз кӯчаҳои марказии шаҳри Душанбе гуфтанд ки ба кӯмак ниёз доранд. онҳо иддао карданд ки бо гузашти 3 рӯз аз ҳодиса касе аз мақомот ба аёдаташон наомадааст. дар ҳодисаи шоми 18 май 6 нафар маҷрӯҳ шуда раиси ширкати васл саноат Умед Тиллоев ва 3 зердасти ӯ муттаҳам шуданд. ба гуфтаи пизишкони бемористони рақами 3-и пойтахт, 4 нафар аз захмиён ки аз 25 сола боло буданд ба хонаҳои худ рафтанд. ҳоло 2 ноболиғ Аюбҷон Шерифи 14 сола ва Абдуғафор Сайфиддинови 15 сола таҳти назорати табибон қарор доранд. сару рӯй ва дастони онҳо осеб дида аз 12 то 15% баданашон сӯхтааст. Маҳмад Сафар Шеров, падари Аюбҷон Шеров, рӯзи 21 май ба радиозодӣ гуфт ки аз хидмати табибон розист, вале аз он ноумед аст ки аз муттаҳамони фалокат ва мақомот касе ба наздашон наомад ва кӯмак накард. наздикони Абдуғафор Сайфиддинов ҳам гуфтанд доруву дармони ӯ аз ҳисоби хонавода аст. бегоҳи 18 май дар маҳаллаи гардиши фурудгоҳи Душанбе сӯхтори газ ба амал омад. дар оғоз гуфта мешуд ки лӯлаи газ таркидааст ва мақомоти вазорати корҳои дохилӣ рӯзи 19 май дар изҳороти дигар гуфтанд сӯхтори газ дар чоҳҳои амудӣ рух дода, бар асари он 6 роҳгузар ҷароҳат бардоштанд. намояндагии созмони Каритаси Олмон дар ноҳияи Шуғнони вилояти Мухтори Кӯҳистони Бадахшон иҷрои тарҳи рушди иҷтимоиро оғоз кардааст. Умеда Мунаввар ва ҳамоҳангсози лоиҳа рӯзи 21 май гуфт ҳадаф мустаҳкам намудани иқтидори ҷомеа ва баландбардоштани сифати хидматрасонӣ барои хонаводаҳоест ки соҳиби кӯдак буда ва дар вазъи душвори зиндагӣ қарор доранд. созмонҳо мегӯянд дар баъзе аз хонаводаҳо дар ноҳияи Шуғнон шароити бади зиндагӣ, бекорӣ, низомиёни аъзои оила, норасоии ғизо ва сатҳи пасти донишу малака оид ба таълиму тарбияи кӯдакон мушоҳида мешавад. ба гуфтаи онҳо мушкилоти иҷтимоии мазкур ба ҳолати равонии аъзои оила ва бахусус кӯдакону модарон таъсир дорад. тибқи омор дар ноҳияи Шуғнон беш аз 1500 оилаи камбизоят ва бахусус соҳиби кӯдак дар ҳолати душвори зиндагӣ қарор доранд ва инчунин беш аз 200 кӯдаки маъюб сабт шуданд. созмони Каритас аз соли 2010 ба ин тараф дар вилояти Мухтори Кӯҳистони Бадахшон тарҳҳои худро амалӣ мекунад. ин созмон барои беҳтар намудани шароити зиндагии оилаҳои осебпазир аз ҷумла кӯдакони маъюб кӯмак мерасонад. дар гузашта чунин тарҳҳо дар шаҳри Хоруғ ва ноҳияи Рушдқалъа иҷро шуданд.
فیلم بونکر ساخته کارگردانی توجیک دلوار سلطانی در جشنواره فیلم اوسیو و هفته تیوه در چین نمایش داده شد. این جشنواره روز 16 می آغاز شد و تا 23 می ادامه میکند. فیلم کارگردانی توجیک در شهرهای پکین و شانگهای، گوانجو و چندو و سیان نمایش داده شد. فیلم بونکر سال گذشته روی نوار آمد و بار اول بهار امسال در دوشنبه به نمایش درآمد. در آن نقش اساسی را اسفندیار غلام و محسن سلطانی بازیدند. آهنگسازی فیلم آوازخوانی شناخته توجیک دلیر نظرف می باشد. و یک خبری ورزشی هم هست. فوتبال بازی دسته ارسنال لندن هنریک مخیتاریان در بازی فینالی جام اروپا که 29 می در شهر باکو برگزار می شود بازی نمی کند. مخیتاریان شهروند ارمنستان و فوتبال بازی دسته منتخب فوتبال ارمنستان است که در دسته ارسنال فعالیت می کند. 29 می در پایتخت آذربایجان ارسنال و چلسی که هر دو دسته های انگلیسی هستند قوازمایی خواهند کرد. نیروی مسلحانه در قره‌باغ کوهی روابط ارمنستان و آذربایجان را خیلی سرد کرده است و وزارت کار خارجه ارمنستان آذربایجان را به آن متهم کرد که امنیت مخیتاریان را کفالت ندادند. آذربایجان باشد در نوبت خود اصرار می‌ورزد که فوتبالباز ارمنی میتواند در باکو هنرنمایی کند و نباید از امنیت خود نگران باشد. خب بینندگان عزیز و در پایان صحبت نگاه می‌اندازیم به قرب اسعار خارجی برای امروز که از سوی بانک ملی تعیین شده است. $1 همان بی تغییر است و 9 و 43 درهم ارزش دارد. 1 یورو 10 و 52 درهم و 1000 روبل روسی برابر است به 146 سومانی و 20 درهم، یعنی نسبت به روز گذشته 10 درهم ارزان‌تر تعیین شده است. و با سپاس از یک شما بینندگان عزیز برای همراهی و من همه شما رو در بخش مستقیم بعدی ساعت 10 با وقت پراگ با خبرهای تازه منتظر میشم و فراموش نکنید که برنامه خبری ما در ساعت 1 با وقت پراگ، ساعت 4 با وقت دوشنبه و ساعت 2 با وقت مسکو تقدیم شما عزیزان می شود که در آن ما خبر و گزارش‌های مهم و روز رو برای شما پیشنهاد خواهیم کرد. موضوع مهم داریم برای امروز نیست چون گذشته ها و فکر میکنم در بخش مستقیم بعدی ما رو همراهی خواهید کرد. تا اون لحظه روز خوب داشته باشید و خدا نگهدار.